تعال تعال، خلي اشوفك سحر. يلا ورنا، خلي نشوف. بسم الله الرحمن الرحيم. بس ما تقول لحد، دير بالك. يا جماعه، هذا العراقي ساحر. لا يا معود، لا تحكي. ايش قلنا؟ لا، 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 شوفي. شوفي. بس لحظه، بس خلينا نفهم، بس خلينا نفهم. طيب، راح اعلمكم شلون تسووها، بس ما تقولون لحد، دير بالكم. ابد والله، لا تحاتي. زين، اول شيء تسووه انه تحطون اصابعكم خلف القلم، اول ما تنفخون ترجعون القلم ورا ايدكم، وها هي. لك هيدا السحر بجنن. بس مو تنسون، مثل ما قلت لكم، لا تقولون لحد. بعدها بتمسكوا القلم، بتحطوه خلف الاصابع. لا يا لبناني، مسكه كذي. اقول دحدر، بس العراقي قال تمسكه كذا. انا ايش قلت لكم قبل ساعه؟ مو قلت لكم لا حد يحكي؟ لا لا لا، لا، هذا اللي بالفيديو مو انا اصلا، انا اصلا لبناني. اسمع، هيدا حكي، هيدا كلام، هيدا عشق، هيدا غرام. اعطينا سحر ثاني يا زلمه، وهالمرة ليبيا بتشهد انه ما حد راح يحكي شيء. صح، انا حنكون شاهده ومش حنسمح لحد يدير حاجه. خير ان شاء الله. المهم، السحر الثاني، اول شيء تسوي.